علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں، وشیاں جمر شمے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں، بلے نوارا بندات کنگ ساری اگہ شما مئے چینل چرے توار توکا نوک اتیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم الما بجنیں۔ مئے بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد سبزل سامی کہ آئی ءَ وتی یعنی کہ ویلیم نمبر 5 یعنی کہ پیتبند نمبر 5 آئی ءَ شنگ و تالان کتگ ءَ سمیر پروڈکشن ءَ، ایس پی پروڈکشن ءَ۔ و آ نوکیں پروگرامی ات۔ آئی ءَ آ پروگرام ءَ الامارت پروگرام امارت ءَ جتگ ءَ۔ و نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ءِ سوت کجام اتاں و آئی ءِ شاعر کجام بیتگ۔ آئی ءِ سوتیں پدا تئی تیر دل ءِ شاہ و شاعر بوتا سبزل سامی و دگہ یک سوتے ادا منا ترا نیلاں نندگا۔ شاعر پدا بوتا سبزل سامی و دگہ یک سوتے من لین لین ءِ ترگا۔ شاعر بوتا سبزل سامی، دگہ یک سوتے مارا چارے گوزے۔ شاعر پدا بوتا سبزل سامی و دگہ یک سوتے زرگل ءِ ماتے گنوکیں۔ شاعر بوتا سبزل سامی و دگہ یک سوتے کاپ سرے ہوریں۔ کاپ سرے ہوریں۔ شاعر بوتا سبزل سامی و دگہ یک سوتے نا زین بلوچانا۔ شاعر پدا بوتا سبزل سامی۔ دگہ یک سوتے منی لوٹ و دل ءِ ارمان۔ شاعر بوتا سبزل سامی۔ دگہ یک سوتے بچی منی، بچی منی۔ شاعر بوتا اسلم اسد و دگہ یک سوت اسلم اسد و دگہ یک سوتے یلہ کت شتے تو پدا بوتا اسلم اسد۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی تعاون کتا وش ملے اینڈ بی ایم سی اینڈ جان ویڈیو کراچی زند پروڈکشن ءَ و اے سمیر پروڈکشن ءَ شنگ و تالان کتا۔ مدی بلوچ کراچی لی مارکیٹ مدی کاریں تعاون بیتا۔ ما مرچی گپ جئے یک کوہنیں نواری سرا کہ آ نوار استاد سبزل سامی ئیگ ءَ کہ آئی ءَ نام داتگ ءَ 5، البم 5 ءِ نوکیں پروگرامی ءَ، الامارت پروگرامی ءَ استاد سبزل سامی ءَ جتگ ءَ۔ اگہ شمارا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں و سلامت باتیں۔